ما کمانچر کستری گواراں۔ وہدے من 1 سال منی پت بیران بیت اور ما 2002 ودی بوتگاں اور منی پت 2003 بیران بیتگ اور آئی ءَ چہ پد ما وتی پت کمانچر سمجھتگ۔ ہمائی ءَ منا وتی چو بانزلان چیرا کتگ و مزن کتگ، درستاں گوشتگ تئی پت ءِ عکس کمانچریں۔ آئی ءِ آواز ءَ بگر، دانکہ آئی چیدگ ءَ بگر، دانکہ آئی رواجاں بگر۔ گڑا ما مدام کمانچر وتی پت سمجھتگ۔ پیسرا ما چورا نہ بیتگاں۔ و مروچی کہ کمانچر ءَ مارا یل داتہ، ما پاکا چورے آں۔ ایوکا من نہ، سرجمی بلوچستان چوریں۔ آ سرجمی بلوچستان بچ بیتگ۔ مروچی سرجمی بلوچستان بچ منی مات بچاں۔ اور کمانچر منی یکیں برات بیتگ، بل کمانچر ءَ ہزاراں برات پہ من جوڑ کتگ۔ من اے چیز ءَ ہچبر نہ جیڑاں کہ کمانچر پہ من یکے بیتگ، بلکہ ہزاراں برات کمانچر ءَ پہ من جوڑ کتگ اور سجی سرجمی بلوچستان بچ مئے برات آں۔ کمانچر ءَ زیادہ وقت وتی فوٹوگرافر ءَ داتا اور کمانچر یک شوقیں عکس نگارے بوتا، یک شوقیں مردمے بوتا کہ آئی ءَ بلوچستان ءِ نہ صرف خوبصورتی، ڈولداری، بلکہ آئی ءِ مسائل ہم دیما آورتگا۔ جو سے یک فوٹوگرافرے بوتا، آئی ءَ بلوچستان ءِ گونا عشق بوتا، آئی ءَ کوئی بلوچان ءِ ہرچ، بلوچستان ءِ ہرچ کنڈا شتا، آئی ءَ جو سے ہما عکاسی کتا۔ کمانچر یک انچیں آرٹسٹے بیتا کہ ایشی ءَ را بلوچ ءِ درد و بلوچستان ءِ وشی و بلوچستان ءِ زیبداری پہ دنیا ءِ دیما ندر کتگاں اور پیش داشتگاں کہ بلوچستان چنچو زیبا ایں اور چنچو پسماندہ ایں۔ تا مرچی جو پروگرام بوتا، کمانچر ءِ بارو بوتا، کمانچر بلوچستان ءِ یک سکی بلائیں آرٹسٹے بوتا۔ ایشی ءَ سمجھو پورا بلوچستان ءِ رنگ وتی اسکیچ ءِ توکا، وتی فوٹوان توکا ظاہر کتا۔ شما ایشی ءَ سمجھو فوٹوانا ایشی ءَ وتی کمانچر بلوچ ءِ گیلری ءِ توکا شما دیست کت کنے گا کہ مطلب چے وڑا ایشی ءَ فوٹوگرافی کتا، مطلب باز مزنیں کمال ایں۔ انچو لگی کہ مطلب یک مطلب انگریزے کہ وتی سرزمین ءِ فوٹواں کشی اور ہما وڑا کشی تے کہ مطلب مشہور بی۔ شما ہستیں، مئے چینل ءَ لائک سبسکرائب ضرور بکنے تا۔ وش سلامت بات ئے، اورنگزیب بلوچ۔